سچویشن ءَ بلکن ما بلوچ سچویشن ءَ بلکہ وتی پوزیشن ءَ یا سچویشن ءَ ما گیشتر زانیں۔ باز وش۔ واجہ یک کلوہے میسجے ہم سر بوتا، مرتضی بلوچ، سرور بلوچ و اقبال بلوچ ءَ چہ سنی شوران ءَ و ترا سلام دیگا انت و گوشگا انت کہ مئے سلام ءَ واجہ فلاسفرے و مزنیں ناولے واجہ نبشتہ کتا، نثر، بلوچی نثر واجہ یک مزنیں کچے ءَ برتا و دیما برتا و نثر ءِ حوالہ ءَ یک مزنیں کارے کتا۔ واجہ زند، یک زندگی ءِ سمجھگ بوگ، زند ءِ سرپد بوگ یک مزنیں گپے کہ اے زند ءِ اہمیت چی انت، زند ءِ چہ وڑا انسان وجود ءَ اتکا، آ جست نہ، بلکہ زند ءِ اہمیت چی انت، ایز اے فلاسفر تو زند ءَ چہ وڑا گندے؟ یک زمانگے اگر تو اے جست ءَ منا بکرتیں نا، من باز فلسفہ گپ جت۔ مرچی منی جواب ایش کہ زند ءَ زندگ بہ بئے۔ زند ءَ زندگ بہ بئے۔ زند زندگ بوگ ءِ چیزے۔ ایسرا ما گپ کہ زند ءَ زندگی نام ہے۔ ہاں، تو زندگ بہ بئے۔ واہ۔ لیکن اے باز مشکلیں جستے ہم۔ ہاں۔ زندگ تو چون بئے؟ ہاں۔ تئی پرابلمز انت، تئی ہرڈلز انت، تئی مینٹل بیریکیڈز انت، تئی رکاوٹ انت۔ واہ۔ اور تئی اڑنگ انت۔ بازیں چیزاں کہ تو نزانے کہ ما چے پیما ما یہ زندگی ءَ بسمجھیں۔ ہاں۔ نو یہ تئی سرا ڈیپینڈ کن کہ تو، how you take life، تو زندگی ءَ چے پیما سمجھے۔ لیکن یک چیز من ترا گوشیں اور آ ایش کہ تو ہر چیزے کنے گوں دلا بکن۔ واہ۔ تو دپا ہر چیزے بگوشے من یقین نہ کنیں نا۔ واہ۔ کہ دشتی صاحب یہ گوشگا ہیں۔ واہ۔ ہو سکتا ہے کہ دشتی یک چیزے گوشگا ہے، لیکن آ زندگ دومی نیمگا ہے۔ نیمگا ہے۔ واہ۔ ایز اے رائٹر، ما ہمیشہ لوٹیں کہ منی کریکٹرانی ایکشن کہ استیں، آ دلا چہ در بیائیں۔ واہ۔ ہما کہ دلا چہ در کے چیز نہ، تو ہما چیز کہ لیو کنے نا، گڑا تو زندگ ئے۔ نیٹشے جرمنی ءِ مشہوریں فلسفر، اگر من کوٹ بکنیں، آ گوشی کہ live dangerously and live without hope۔ واہ۔ نو ڈینجرسلی لیو ءِ مطلب اش نہ کہ تو رسک بزور اور تو انچیں کار بکن کہ تو ترا جنجال ءَ تو دور بدے، لیکن ایشی مطلب اش کہ تو خطراتانی پرواہ مکن نا۔ تو ہر چیز شریں کارے کنے یا کارے کنے، ای تو خطرہ تو مان است نا۔ لیکن تو بولڈ بہ بئے، تو کریجس بہ بئے، تئی تہا ہما سس یا ہما وس بہ بی کہ تو ہما کارا بکن۔ واہ۔ اور تو گیشتر ایکسپیکٹ مکن نا کہ ہر کس ترا بڈا کن، تئی تعریف بکن۔ واہ۔ تو ایکشن کنے تو اے خاطر نہ کنے کہ پہ تعریف واسطہ۔ کہ تعریف واسطہ۔ تئی ایکشن وتی تئی ایکشن انچو بہ بنت کہ تو زندگی ءَ لیو بکن۔ واجہ مروچی سائنسی دور ءَ، ٹیکنالوجی ءِ دور ءَ، مشینری دور ءَ، فلسفہ انچو کہ تو ساری ءَ بندات ءَ گو کہ علمانی مات ایں۔ و مروچی دور ءَ یک اسٹوڈنٹے فلسفہ وانی، و فلسفہ وانگ لوٹی، و سائنسی دور ءَ تو چہ وڑیں آئی ءَ نزیک گندے کہ فلسفہ ءَ کجا جاگہ گندے و فلسفہ ءِ اہمیت ءَ کجا حیثیت ءَ گندے مروچی سائنسی دور ءَ؟ جی ہو، مطلب، تئی جست ءِ مطلب ایش کہ سائنس اور ٹیکنالوجی ءِ دنیا ایں، مخلوق فلسفہ پرچہ بوانی؟ ہاں۔ ظاہر ہے، سائنس مارا ڈومینیٹ انکس کرتا، انکس ڈومینیٹ کنگ ءَ کہ فلسفہ اور شاعری اور ہیومینٹیز ءِ وانگ ءِ چی ضرورت ہے؟ واہ۔ لیکن یک چیزے تو دشتی بالکل پک بزان کہ سائنس ترا شر اور گندگ ءِ، نیکی اور بدی ءِ بارہ گوشت نہ کن۔ ہاں، باز وش۔ باز خوبصورت۔ نیور، نیور۔ تو فرق نہ گوشیت۔ سوال بدل۔ تو 100 رند لیبارٹری تجربہ بکن، 100 رند ایٹم ہم جوڑ بکن۔ بدے ہو، شری ہے۔ شری ہے ترا نہ گوشی۔ تو ناگاساکی اور ہیروشیما ءِ سرا بم دور دے۔ واہ۔ تو حلب ءِ سرا بم دور دے۔ لیکن دومی نیمگ ءَ ریئیکشن کئیت کہ ظلم ایں، جبر، پرچا مخلوق گوشی؟ جی۔ اے سوال، اے جست کہ است نا، ہاں۔ ایشی ءَ ترا ہیومینٹی ذات کنت۔ واہ۔ سائیکالوجی، ریلیجن، لٹریچر، فلسفہ، علم، ترا شری و بدی ءِ بارہ گوشی، ویلیو ءِ بارہ ترا فلسفہ گوشی۔ فلسفہ گوشی، ویلیو۔ باز وش۔ واجہ یک فونے بلے چاریں کہ مارا فون۔ السلام علیکم۔ وعلیکم السلام، زاہد جان جوڑ ئے؟ جی واجہ، چون ئے، جوڑ وش ئے، طبیعت جوڑ ئے؟ الحمدللہ، شمے کہ مہمان باز سلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اور زاہد جان، من خالق سنجرانی گپاں سے دالبندین ءَ۔ جی سنجرانی، چے گوشے مروچی مراگش ءَ واجہ؟ زاہد جان، مروچی باز جوانیں شما چہ سرحال ایر کرتگت تو فلسفہ ءِ بارہ ءَ می شمے مہمان ہمیں یک سوالے۔ واہ۔ کہ یعنی فلسفہ یعنی بارہ ءَ ہمیشی ہبر ہمارا گوشی مقصد یعنی چہ طریقہ انت یعنی پہ اشی حساب کتاب ءِ بارہ ءَ ہمارا پوہ کن اور ہمارا یعنی اشی بارہ ءَ گوشی۔ جی۔ اشی فکسیں تو حساب کتاب ءِ فلسفہ ءِ۔ واہ۔ اور باز ٹیم منتوار اور شمارا شمی نیمگ ءَ کس اور 2017 ءِ سال مبارک بی۔ شمارا واجہ مبارک بی مروچی۔ باز باز مہربانی واجہ۔ جی شرپدارا، ہنچو کہ ما یک چیزے گوشگا شمشتہ بیالا کہ بجیں 2017 سال انت کہ نوکیں سالے و ما نوکیں امیداں گوں و ہمے دعا کنیں۔ واجہ منیر بادینی صاحب ہم گوشگی کہ نوکیں آؤکیں سال توکا شما وشی بگندیت و کامیابی سوبمندی بگندیت۔ ہر وقت ءَ مدام سوبمند و کامیاب و وش بہ۔ واجہ انچو کہ سنجرانی ہم فلسفہ ءِ بابت ءَ گپا، انچو کہ لبزانک ءِ، من انچو گپا ءَ تو لبزانک چے وڑیں رولے ادا کن معاشرہ و چاگرد ءِ تہا؟ فلسفہ ءِ انچو تو اہمیت بیان کو، نفسیات ءِ اگہ اہمیت و لبزانک ءِ اگہ تو بیان بکنے۔ اے باز اہمیں جستے۔ بچار سوسائٹی ءِ توکا شاعر پرچے پیدا باں، شاہنویس پرچے پیدا باں، سٹوری ٹیلر پرچے پیدا باں؟ چے واسطہ؟ ازم، آرٹ پرچے ضرورت؟ جی۔ بچار اگر تو ڈیپ بچارے، جہلانکی ءَ بچارے، انسانی زندگی اے سرزمین